Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هذا اللي دهان دوعيلكم دهان حاديركم أم لا علم زلهم سمعتنا سلام نأخذكم يا إخوان زي مايكروفون ميديا مايكروفون ميديا هادش زغونكم كعمان قاعدة مساهم نالنا لايك كل شعب دمستي نايز فيس سمن أكالكم إنكم تقصلوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شيرن غيركم نخرج مروون بخبرن عدمكم سمعتنا باركس إذا قبلنا وانا وزخون حسر زبولو زينا حزنا لكم متنا لنا بوانا نتجن هذا هز استجمر له نبوزح جزء نتزارب نالو زنورنا هنا نبوزح جزء إزوم بانداتات كاب تجراي كيدوم تأمركوا يقوم تريو أو سوشيال ميديا أتيقان تتر أنت اللخاسي كنديز أكل عصوب النت باندانت كنديز أكل حماء مخانو ليتن مسك أترنيو أما على تخشع مئة تخشع خلت مئة زلت طفل نهيو ما عم كلنا يحسد ما عم كابل سجنا خفتو هزمنا قتل هزمنا خطف تلعيلو زنيهو زوجة ما مرجع نجنزب كبلو ليتن كأترن النحسو نالت أفو زوعلو بانداتات النوم نتجراي كتفو ما عم بتقاراني أبتجراي زجبر زنبرة بتعملنا تقومنا يتصنعنا هزجن ملس رخيبنا لنا بتعمي زحقوسيو زرزر بلنا نباخاتهم كنمس وينا كشع مجرشا مسانا صنيهم سمعوه كالت نغ سمعوون حانتن حاتكم انت ايا لايك مقبار تراحيا لايك تغيركم هو اي بصفي يخزرقوها ايو فتاون سألان كريئ اللوو فتاو زخوانا دلاي حق زخوانا دلاي فتح زخوانا تقرواي كله علي الكبلي زحقوسيو بتعمي زحقوسيو سألاتنا حرر دبن يبلو هراسينا ميدارو هزون اوي يولهلو زي لما عند زوصه سبر زينا يعني نغركم زلنا بتعامه اجداسي زغونه عامه ناو نحلف حابرنا نسمعيه باركم تفلط وسمعتي ازوم بفلاي اب غزياو ممحدار زنورو خمن تصارقان المساله خمن خندياز مساله خالت تكون بملؤم توم ابدي سابا خيدوم ني ناي تግራይ هزبي نمبتان من إسي زي بالله كالي يقرأ عب يونيفرسيتي زمهار تمهارو እንኳን ንኸይምለሱ ኩሉ ነገር ተደራጅልኩም እዩ አውዚ ክጽንሕይኹም እናበሉ ዝነግርዎም ዘለው ካብ ትግራይ ከዓን ኩሉ ተጸርዩ ክወጽ ዝደልዩ ዘለው ለይትን ቀትርን ንምንታይ ወግእ ኣብ ትግራይ ዘይጅምር ብዓፋር ጌርካ እንደ ይጅምር እናወሉ ንዓብይ አሕመድ ዝጉትጉትዎ ዘሎ ዓብይ አሕመድ ከም ዘየዋጽኦ ክሽነፍ ምዃኑ سلز تردؤم بسلز ولم يو تدليهم نسخاتكم بعلتهم كيدمون أنا بدورون كشفنا لكم إن ولم ينبر ليتن مسكترن زي جبرو وزي سرحو ونجار يلن بمولو طبنا يام حرامي ميدياتاتهم يخون ناي أورومو ميدياتاتهم يخون زجرمكم ناي كالتنا إثيوبيا أو زي سوشيال ميديا خيركم تطريقو بزوم بانداتات تجراي زي تجرمه يلن زي تجرمه بحادنتنا بجننتنا بتعمي أبز عالم جنا زتبهاله بحادنتو زي الدرادر بعدو بنسأنتو زي الدرادر حزب يناولو زارو زنورو هزغ عم بتعمي قريموهم كنديز أكل باندانت أبوشتهم آتي خمزة لزم تجارو خمزي مثل الذي لهم مقان بعلتهم نقولو تجراي زبهال كاب تجراي متحبين وخوري وقنعي لزغيد زنبره حزبنا دونينو خير زغورو زلو بانداتات عم قاله راح انت يكون ابستفال عليه بوتاتات بزوح نبرت بزوح مريت حجم يمنيرم بزوح غزاو تلوم عم قاله تفلط لهم ناي نصارقان غزا ب نايت دي اف خمس حلو كي سبر سيرم كي اتوم كلهم عبد حنت مسرا بيت هز ميكائيل زبحال الحادث سباي توانا ناي دحننت اب اديس ابا خوينو عبي احمد زحغزو زلو ገዛ ግን በአዲስ አበባ አለው አመቀለን ይሄው እተገዙ ከመን ይተኻሪዎ ዘሎ ዝገርመኩም ላዕለወት ሰብ ስልጣን ናይ ትግራይ ኩሎም ህዝኒታ ጀነራል ትበሃል ዘላ ዘውዱ ኮንትሮባንድ እና ነገደት ክንደይ ነገር ዘይትሰርሖ ዘይነበረ ህዝቡን ክንደይ ነገር ትዘርፈላና ተባለ ትዘረብ ዘላ ኣብ ዝተፋላለየ ቦታታት ኣብ ትግራይ ገዛውት ኣለዋ መሬት ብዙሕ መሬት በዝማዶም እናገበሩ زخونه ነገር እናገበሩ ብዙሕ መሬት ሒዞም እዮም መበዲሳ ኸይዶም ዝንሂው هذا فرح سلز حازم انت ام زغور نيرم انت اخم تقاوم نيركم انت اخم حاجتكم نيركم كم مايكروفون ميديا خم بعد خان تايز حاطتكم ونيرو مستقالت نعدم كون انت اخم تزارو نيركم رسعنا يخين كون نغرنا نديلكم كم تصحفوا كم زلهم يردني
تعينا نحتت نيرنا حانتن هزو مغنياتهم تمودي سابا خيدم زني هو هزي تماريت هز سابنا وكلو يشطوا يم نيرم بستفعلالي زي دي جيرم يشطوا يم زلو تقرشي ياو تقرشي أبدي سابا إذا خفلهم دو تماريت جن يشيط الله هزي جن زي نجرزي كقد اللو وتطاو كبل اللو مريت نهزب نبرت يو مريت حلاق يو እዞም ሰባት እዚኣቶም ሰሪቆም መጸላእቱ ኮይኖም ኮጉና ኸጥፉና ንሓሰውና ሃለው ኣብ ትግራይ ዘሎ ገዛኦም ብወታደራት እናተሓለወ ዝነብረሉ ከም ልቦም ከዓም ክሸጥሉ ክልውጥዎ ክራይና ካራዩ ገንዘብ ናብኣቶም ክኸደሎም ክግበር ክፍቀድ የብሉን እናልና ኢና ወይ ንብል ነርና ብውሽጥም ብቁልዑም ብሚድያም هذا جد تحطنا تملي سلو ما أجد تريو ولا خمس ورقة تريو ولا تفنى لكم مننا لو مزوج صيب تعقد له معنم سب مريتم يخون جزام يخون زخونة يخون مشات ملوات أي خيلني بوكلنا انت خيلو استين تدليوم نايم ما تجارون تقوينهم نعدم يقرأ حاتيتهم ما قال خيدهم ويفتقالي ختمات تزلوا مريت يشتوا وزلوا بعلتهم كيدم يشتوا تزي كوين جن هوسوس زخونة هوسوس كاف effective today زبل كابلهم ما عن تجميرو سنة عسران كلتن زي صحافة أيو تري وزلهم ناي فتحي بيرون ناي مريتن قداي زملكت زوج أو مجلس أيو زاور قطر وزلهم كتنوا بوات خليهم بعلتهم إذا كلي نبرتهم إذا كلي جنزب عبتقرأي تشجيرون هلا هزبي مريت حيزهم قراريسهم بزتفلالي سبات غيرهم حيزهم همش شدشت جزاوتي بعسرتها زقصر مريت بزتفلالي بوتاتات بزتفلالي نجر غيرهم بنشتم غيرهم بدقم غيرهم بزتفلالي ببعلتهم غيرهم حيزهم زنور هزبو كلنا ناشطو جنزب زوكبو زنورو قبل ما عن تجمير تعقد له كاي شيء تكلي ولود كلن كعم انفنتوري توسيدنيا نايمن ينزن مرزين زن مرزين كما يجرن ترخيبن من يوج كمان انت عدي جمون مع زي معدي جمون كندا ايام كفيله ملن እንደዚ ስቆልካ መሬት ዝኾነ ዓም ቆሪሶም ዝወሰድዎ በዚስት ለካ ዓይ ተውሂል ዝተወሰደ ንሱውን ኩሉ ኦዲት ተገይሩ የትም ከምልጦ ይኹሉ ህዚ ትንብረትን ሃፍትን እንደውም ንቶም ደቆም ዘሰውኡ ንቶም አካሎም ዝጎደለ ክወሃብ ኣለዎ ክውረስ ኣለዎ ብስሩ ሲጭክን ዝበለ ምርር ዝበለ ትርር ዝበለ ውሳነ ኮሰን ኣለዎ አጊድካውን ስኡል ክጸንሕ የብሉን ሓራጅ ተውሂል ክሽየጥ ኣለዎን ባንክ እኮ እንትሒዙልካ ሃዘን ኣመነ ተለቅሒኳ ኣብ ግዜኻ እንድሕር ዘይከፊልካ ወዲያው ሓራጅ ውፅኡ ይሸጦ እዚ እውን ከምኡ ይክግበር ዘለዎ ወይ ሓራጅ ጌርካ ትሸጦ እሞ ዓምልቶም ተሸጊሮም ዝነው ሕክምና ሲኢኖም ዝነው ጀጋኑ ኣብ ትግራይ ዝሳቀዩ ዘለው ወይ ደቆም ዘሰውኡ ሓገዝ ዘድልዮም ትመሬት እንትኮይኑ ንኣቶም ክወሃብ ኣለዎ ነቶም ተጋደልቲ ወይ ከዓም ህዝብ ምግዳል ዘለው የግዲ ክስዋእን ኣካሉን ክህብ የብሉን ተጋዳላይ እንትኮይኑ መሬት ክወሃብ ኣለዎ እጎት ዓብይ ሰፊሕን ገፊሕን መሬት ዝወሃቦ ኣብ ምዕራብ ትግራይ እዩ እዚ ምንም ከይትጠራጠሩ ኣብ ምዕራብ ትግራይ ተጋዲልካ ሓራ ዘውፃኻ ዝደለኻየ ዝኣክል መሬት ክወሃበካ እዩ ኣብዙ ኣብ ኣሜሪካ ከምኡ ሰሪሑ እዩ ዘኣሜሪካ ስኡልካ ልሙዕ መሬት ጫካ ህልም ዝበለ በረኻ እናሃለዎ ለኪዕኻ ኢኻ ካብዚ ጀሚሩ ናተ እዩ ትብል በቃ ማንም ቆልዓ ኢለ ይርአካ እሺ ውሰዶ ተደሊኻ ወስኽ እንደናተባሃለ እዩ ዝውሰድ ነይሩ ምዕራብ ትግራይ እውን ከምኡ እዩ ክግበር ኣብ ትግራይ መቐለ ዝኒሄ ከዓ መፍቲ መቐለ ዓይኒ ዝኾነ ህዝቢ ብሚልዮናት እንተይኮነስ ብቢልዮን ዝኣክል ገንዘብ ዝሽየጥ ዘሎ ካብዞም ሰባት እዚኣቶም ከይሸጡ ከይልውጡ ተኣግዲድ እኒሄን ምእጋድ ጥራሕ እውን ኣይኣክልን ኢና ንብል ዘለና ክውረስ ኣለዎ ሓራጅ ክበሃል ኣለዎ ንሓራጅ ክወፅእ ኣለዎ ገዛ እንተኮይኑ ሓራጅ ወፂኡ ተሸይጡ ንመሐከምን ይኸውን መሬት እንተኮይኑ ከዓመ ንተጋደልቲ ይወሃብ እዚ እዩ በቃ ኣብዚኡ ምርር ክብል ዘለዎ ብድሕሪኡ ሰብ ተጠንቂቑ ይነብር ብስሩ እውን ሕጊ ንኸኽብር እኮ ተሓጊ ክትክበር ኣለዋ ሕጊ እንድሕር ወፂኻ ሕጊ እንድሕር ዘይኽቢሩ ዝቕፅዕ መቕፃዕቲ ከቢድ እንተኮይኑ እኮ ሰብ ኣኽቢርዋ ዝነብር ኣብዚ ኣብ ኣሜሪካ ሃዚ ግብሪ እንድሕር ዘይከፊልካ $5 ዋላ እንተልያ ተካዕዳ
ገዛ ሓራጅ ወፅኦም $5 ክሸጥዋ ይኽእሉ ንምንታይ እዮም ከምዚ ብስኢሎም ብሓያልቲ ዝኾነ ነገር ዝገበርዎ ንምንታይ ኩሉ ሰብ ፈሪሑ ብትክክል ግብሩ ንክኸፍል ሓራጅ እናበለ ንሓደ ሰዓት ከም ኣብ ኢትዮጵያ ኣይውዕለልካን እዛ ገዛ እዚኣ ጨረታ ውፅኢና ያለና መነሻ ዋጋ ክንዲዚኣ እያ ናይ መጀመርያ ዋጋኣ እዚ ጫረት እንተሉ ይብሉ ተንገንዘቦም ንመንግስቲ ንፌደራል መንግስቲ ዕዳ ዘለውኦ ገንዘቦም እንተእትዮም ብድሕሪኡ ንሳቶም እናጫረቱልካ ይውዕልን ወዲያው ተሸጠዋል እዮም ዝብሉ እዚ ገዛም ይኹን መኪናም ይኹን ንብረት ኩሉ ከምኡ እዩ ዝግበረው ዝሰልጠነ ዓለም እውን ኣብ ትግራይ እውን ከምኡ ይኽግበር ዘለዎ ሰሪቆም ዘሪፎም ዝሓዝዎ መሬት هذي بيوكل غيرهم مشات الشيء تأكيدني هم جن كورس اللوا بي سراويت غير كازو حلو جزاوتي نايمان نم يكون نايمان نم جزا كقرر اللوا بصرخ شيء اللوا زي أمكو تجرينيا مزراوم تجار خجور ما يخلينكو وا مسألة أي خاينو بعمه تجارة لا ينتهي ولا نيرو عاربنا لكم هنا تم تجادل تبي تعمل تبع زخون زرواس تزاروه ቋንቋይና ተዛረበ እንድሕር ዝበላ ቃል በቃል ክነገረኩም ቋንቋ ትግርኛና ተዛረበ ምጸላኦ ተሰሊፉ ጥይት እንተተኩይ ስልካ ካፍቱ ጸላእን ለዓል ጸላእኻ እዩ ዝበለ ተጋዳላይ ነይሩ ካፍቱ ጸላኢ ካብ ዓብይ አሕመድ ዝገደሉ ጸላእት ኮይኖም ዝነው ዘምባንዳታት ንብረትን ሃፍትን ኣብ ትግራይ ብዙሕ ኣኻቢቶም ወርቂ ዘርፉ ዝነበሩ ኩሉ ነገር እዙይ ስለ ዝቀረዮም ከዓመን ዓብይ አሕመድ ንዓንዶ እተወልና ኩሉ ነገር ክነምልስ ኩሉ ነገር ንምእንቲ ክንዘርፎ ዝብሉ ዘለው ንብረቶም ክእገደለው ምእጋድ ጥራሕ ኣይኮነን ክውረስ ኣለዎ ክሽየጥ ኣለዎ ሓራጅ ኢልካ ብድሕሪኡ ኸ ሰብ ሓሲቦ ስተንቲኑ ዝውስኖ እውን ተጠንቅቆ ይውስን ጾልካ ተልዒልካ ኸይደ አዲስ አበባ ተቀመጥ እሞ ትሕለፍ ዛ ነገር እዚ ክትምለስ ኢኻ ዝበሃል ነገር ክቀር ኣለዎ እዚ ሕግ እንድሕር ወፂኡ ሕጊ ክኽበር ኣለዎ ሎማዓንቲ ዝተገብረ ግን ብጣዕሚ ዘሐጉስ እዩ ኳዕደ ስበለኩም ቀጽሉሉ በርትዑ ማንም ሰብ እንኳን መንግስቲ ትግራይ ይቕረና ማንም ይኹን ማንም ሓቂ እንድሕር ሰሪሑ ትክክል እንድሕር ሰሪሑ ጀጋኑ በርትዑ ኢና ንብል ጾልካ ምቋም ጥራሕ ኣይኮነን ንሕና ኣይነኣምነሉን ኩሉ ሻዕ እናኣምነሉ ጽቡቕ ትሰርሕ እንተሎ ማንም ይስራሓዮ ጽቡቕ ይቆጽለሉ ንፋዕ ንድሓር ከይትምለስ ግን ንከታተለካ ኣለና ኢና እንብሎ ሕማቕ ተሰሪሑ ከዓ እዚኣ ጌጋ እያ ክትእርም ኣለካ ከምዚ ሃዝ እንብል ኣለና ጌጋታት ዝነው ህዚ ሰራዊት መዲብካ ገዛውት እዚ ናይ ጻርቃን እዩ እዚ ናይ ጌታቸው እዚ ናይ በቀለ እዚ ናይ ደበበ እናበልካ ንሓለኻ እሞ ከዓ እናካረየ ክራይ ናብ አዲስ አበባ እናኸደሉ ዝገርም ኮ ይብስሩ ዘስደምም እዩ ህዚ ከዓ ብውክልና እናገበሩ ስለዝፈርሑ ምችብቻብ ስለዝጀመሩ ምእጋዳ ጽብቕቲ እያ እዚኣ እናበልኩ ንህዘው እዚ ኣህለን ሰማዕተይ ክሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ደሓን ወዓል ደሓን ደሩ ቻው